یوم تکبیر ءِ سرا اناگہ ہم موکل، بیپاری مردم حیراناں۔ مارکیٹاں پچ کنگ ءِ جار جتا۔ چیئرمین تاجر اتحاد ءِ گوشگ انت، بیپاری ہڑ و جنجالانی سببا ہچ موکل اوپار کت نہ کنیں۔ گوستگیں روچا مزن وزیرا 28 مئی یوم تکبیر ءِ درگتا چھٹی ءِ جار جتا، آ کہ تاجراں رد کتگ۔ یوم تکبیر ءِ سرا اناگہ ہم موکل، بیپاری مردم حیراناں۔ مارکیٹاں پچ کنگ ءِ جار جتا۔ چیئرمین تاجر اتحاد ءِ گوشگ انت، بیپاری ہڑ و جنجالانی سببا ہچ موکل اوپار کت نہ کنیں۔ گوستگیں روچا مزن وزیرا 28 مئی یوم تکبیر ءِ درگتا چھٹی ءِ جار جتا، آ کہ تاجراں رد کتگ۔